السلام علیکم، منی نام عادل بیزنجو ہے، من دودا فلم ءِ ڈائریکٹر اور رائٹر ہوں۔ دودا فلم ہما فلم ہے کہ اولی رندا پاکستان سینما ءَ ریلیز بوتا۔ انوں ما اتکگوں تربت ءَ وتی سنگتانی کرا، حفیظ ءِ، مختار ءِ، قیصر ءِ۔ اے رندی ما فلم ءَ اسکرین کنگ ءَ تربت ءَ، عطا شاد ڈگری کالج ءَ 6 تاریخ ءَ، 6 نومبر ءَ، دو شو ءَ، 6 بجا و 8:30 ءَ۔ ما شما دستبندی کنی کہ شما بیائے، گیشا چہ گیش وتی بلوچی فلمانا سپورٹ بکنے، تاکہ ما دیمترا پدا شما شریں شریں فلم ببنائینیں اور وتی مہلوک ءِ واستہ شریں انٹرٹینمنٹ ما دیما بیاریں۔ ما شمارا یک وشیں حالے دیگ لوٹاں۔ وشیں حال ایش انت کہ عادل بیزنجو ءِ بلوچی تامر دودا 6 تاریخ ءَ، بزاں کہ 6 نومبر ءَ عطا شاد ڈگری کالج ءَ اسکریننگ کنگ بوگ ءَ انت۔ بیا ءُ بہر بزور ءُ لازم یک باز بہترین فلمے، مارا سپورٹ بکن ئے، کمک بکن ئے، شمئے منتوار۔ انچو کہ عادل بیزنجو صاحب ءَ گپ جت، و تربت ءِ مردماں گوں ما دستبندی کناں کہ بیایاں 6 نومبر ءَ عطا شاد ڈگری کالج ءَ لازم فلم ءَ بچاراں و دلبڈی بدیاں۔ و باز سنگتاں محنت کتا، باز وشیں رنگے فلم جوڑ کتا۔ لازم بیائے، مارا